non-steroidal anti-inflammatory drug المقصود فيها هي كل الأدوية اللي I use them as anti-inflammatory but their structure is not derived from steroidal nucleus. ففي عندي structures مختلفة in diverse agent and all of them they have the ability to inhibit cyclooxygenase enzyme and cyclooxygenase هو عبارة عن enzyme being synthesized from prostaglandins with prostaglandins considered to be eicosanoids class. Okay. And المقصود بالإكسونويد هي مركبات اللي أنا بسمي لها اشتقاق from the academic acid. The academic acid هو عبارة عن 20 carbon fatty acids. كلمة إكسونويد المقصود بها from taxin, lipoxin and leukotrienes. Okay. This is my small introduction and these are the natural إكسونويدز اللي حكينا اللي هم prostaglandins, from taxin, leukotrienes. المتفق بيناتهم انه all of them they are 20 carbon okay they start بينهم arachidonic acid so they contain carboxylic group as carbon number 1 they have different degree of oxidation so I could have different hydroxy group at different positions and كمان different keto group depending on the type of the prostaglandin or the prostaxin. Okay, هذا مشترك بيناتهم أجمعين as natural eicosanoids. In general, we have certain compounds. They have similar structure to prostaglandins, and I can use them for different medical situations, such as ocular hypertension, glaucoma. زي الليماجين and xerostine and etc. Okay, بس في عنا شوية similarity in order they can work at certain enzymes and make block for them. كمان في pulmonary hypertension we have misoprostol can cytotoxic نستخدمه احنا في GI tract from ulceration. Okay, so we have different prostaglandins being found in the market and they have benefit as a drug. هنرد نرجع هذه كانت عبارة عن مقدمة صغيرة. Now I will start with prostaglandin themselves تعريفهم and their classification. Classification sorry. Prostaglandin كلمة prostaglandin جايبينها احنا من كلمة prostanoic acid. Prostanoic acid هي هي typical compound مركب افتراضي مضبوط. ايش يا محمد؟ اوكي مكون من 20 اتوم زي ما ذكرت لكم 20 اتوم ذا فيرست كاربون هي عباره عن كاربوكسيليك جروب اوكي اي كود هاف ا سايكليك ستراكشر بتوين كربون 8 اند 12 اوف بنتا ستراكشر وي هاف ديفرنت كلاسز اوف بروستاجلاندين اي بي سي دي اي اف جي اتش اوكي معناته عددهم جدا كبير اند كمان حتى لو انا اعتبرتهم اي بي سي حتى نفسهم هم في منهم مثلا E1, E2, E3 and etc. depending on the degree of oxidation على orientation and etc. These different prostaglandin, their nomenclature depend on the type and spatial relationship of the oxygen function على carbon number 9 and carbon number 11. And when we say we have alpha disorientation, مقصود فيها هي stereochemistry تبعت الهيدروكسي of carbon at carbon number 9 هل هي up below or on the same sides of the ring okay زي الكربون اللي موجود او زي الهيدروكسي اللي حتكون موجوده at carbon number 11 okay we will not enter in many details regarding prostaglandins بس ابعت الايميلات عشان عارفين احنا prostaglandins كيف السينثيسيس اند شو انواعهم ف they are endogenous mediator اسمهم افتراضي بس they are indigenous mediator هاي دورهم and depending on the individual prostaglandin وعلى نوع التشيو اوكي الاكشن تبع البروستاجلاندين حيكون مختلف فالبروستاجلاندين هما عبارة عن inflammatory response and in the synthesizing pain receptor for other mediators and they could be found during the chronic and acute illness and they can be produced at the site of inflammation.
هاي مهمة بالنسبة لنا. تصنيعهم بيكون بالسايت اوف انفلاميشن، اند هناك بعطونا السيمبتومز تبعت الانفلاميشن زي الادمة اند البين. They have a good role or critical role in tissue homeostasis and function. And they have a good role as as cytoprotective role بالكدني and the gastric mucosa. Okay. هنركز عليها مشان sometimes the NSAID يعملوا يعني they worsen أو بأذي الكدني and gastric mucosa نتيجة إنهم استخدامهم، لأنهم بيمنعوا تصنيع certain types of prostaglandin. حكينا البروستاجلاندين انفلاماتوري ميدياتور، اوكي، بتصنعه من مركب وهمي سميناه بروستانويك اسيد. من وين تصنعوا البروستاجلاندين بالاساس؟ من الاركادينويك اسيد. الاركادينويك اسيد هو عباره عن مركب بيكون جزء من السيل ممبرين فوسفوليبيد، اوكي. السيل ممبرين تبعنا مكون من فوسفوليبيد باي لاير. This اركادينويك اسيد هو عباره عن part of my cell membrane. And the concentration of the free arachidonic acid is very low. ما راح يكون في عندي arachidonic acid free in the blood. ولكن زي ما ذكرنا وقت الانفلاميشن ببلش تصنيع البروستاجلاندين. And تصنيعها ببلش من مين؟ The arachidonic acids. Okay. And the biosynthesis of the eicosanoids depends on the primarily on the release from cellular stores by acyl hydrolases or phospholipases. Okay. حكينا هيتصنعوا عن طريق enzymes. لكن مين اللي حيشجع بس synthesis physical chemical hormonal stimuli and حكينا it will involve certain types of enzyme by an increased concentration of a calcium. هذا اللي حيحفز الانزيمز to work. كمان we have the membrane bound phospholipases A2 مسؤول عن release of arachidonic acid. بعد ما release arachidonic acid ببلش عندي other types of enzyme will work. I will have what? I will have a cyclooxygenase. Okay, cyclooxygenase. My name is cyclo and oxygenase. It will add an oxygen to my cyclic structure. And among these compounds, I will have arachidonic prostaglandin, thromboxane, and prostacyclin. كمان في عندي another type of enzyme. It is called lipooxygenase. Lipooxygenase. It will add hydroxy group. Hydroxy group. The net results I will get different lipoxin leukotrienes. كلهم عبارة عن mediators في حالات inflammatory processes. This is my scheme. شايفين بالنص؟ We start with what? We start from arachidonic acid up. Okay, arachidonic acid بالبداية. اللي حيتحول ل prostaglandin G2. Prostaglandin G2 can't be detected easily. اوكي فمباشرة حيتحول ل prostaglandin H2. ال H2 هو اللي will be converted for different types of prostaglandin depending كمان مرة. بده يعتمد على التشيو الأنبي، بده يعتمد على نوع الانزيمز اللي موجودين and it will enter in different pathway. فلو جينا نشوف ال prostaglandin اللي هو ال I2 فرضا هيشتغل as vasodilation, inhibited platelet aggregation. Some of them can work as what كمان ال D2, prostaglandin D2 هو عبارة عن smooth muscle contraction, inhibited platelet aggregation and etc. Okay, مش هطالبكم أنا prostaglandin كل واحد شو بيشتغل exactly, but it's nice نعرف هاي المركبات، نعرف دورهم the inflammation and protection for tissue and etc. كمان مرة we start with eicosanoids, arachidonic acids بالcell membrane. حيشتغل عليه phospholipases enzyme حيعطيني arachidonic acid. The arachidonic acid حيشتغل عندي cyclooxygenase اسمه cyclooxygenase. It will add an oxygen على شكل cyclic structure. بعديها حيشتغل عندي cyclization process فيعطيني G2. G2 is unstable. It will be converted لل H2 that will give me different types of prostaglandin. هذا السكيم كمان عم بفرجيني انه If I have lipooxygenase يمين وشمال, I will get مش بس prostaglandin, I can get leukotrienes as well, thromboxane and different mediators in the inflammatory processes. Okay, شايفين العدد المهول from prostaglandin. أضف إلى ذلك العدد الكبير from the enzymes. فلما بدي أفكر أعمل
looking for certain prostaglandin بدي اخذ بعين الاعتبار the type of a specific enzyme that will be inhibited but to this point I don't have enough drugs to work as on a specific enzyme لكن if we look كمان at these compound we will see ما في عندي major difference between of them كلهم عبارة عن 20 كربون بيبدوا بكربوكسيليك جروب اوكي لكن الاختلاف بالديجري اوف اوكسيديشن انا في عندي كيتو هيدروكسي ولا في عندي دبل بوند ان ماي ستراكشر هاي الباثوي جاست تو شو يو الباثوي تبعت اللوكوترين لحالها كمان ستارتس فروم لوكوترين از ويل لايبو اوكسيجينيز to get different lipoxins okay كمان مرة lipoxins will lipoxygenase will give me different hydroxy group that is responsible على inflammatory process inside our body okay فكمان مرة بنرد نأكد إنه these compounds will be produced based on physical or chemical stress نتيجة a certain factor حيكون تصنيعها لحظي and they will be produced in the tissue اللي فيه المشكلة and حيبين عنا احنا ساعتها الادمة and the swelling نتيجة الانفلاميشن اوكي فالبيوسينثيسيس حينكسر from السيل ميمبرين فبعدين بصير في عندي انا الانزيم that will take the process it is called prostaglandin endoperoxide synthase this enzyme we call it bifunctional ليه bifunctional لانه cyclooxygenase والperoxidase enzyme جزء منه يعني أنا لما بحكي cyclooxygenase it is part of the bigger name اللي هو prostaglandin endoperoxide synthesis enzyme okay I have two يعني cyclooxygenase في منه اثنين peroxidase في منه اثنين okay and this bifunctional has two catalytic sites adjacent but spatially they are distant on one side I will have cyclooxygenase and on the other side I will have peroxidase enzyme okay cyclooxygenase حنتعود نشوفهم كلمة COX and they do what? They oxidize, cyclize the arachidonic acid بكون لنا حكينا في prostaglandin G2 بعدها الاندوبروكسايد والاكسوبروكسايد they will work at it and it then it will be converted لروح للperoxidase enzyme حصير في عندي exoperoxide of oxygen with an oxygen to be reduced to prostaglandin H2. Okay, G2, H2 نهائيا ما راح نشوفهم احنا in solution لانهم حيتكسروا بسرعة ولكن other prostaglandin can be detected during the inflammatory process. فهم عبارة عن site for other prostaglandin اللي هم G2 and H2. هاي just a 3D structure of my enzyme complex اللي اعتبرنا it is a bifunctional حكينا في عندي سايت للسايكل اوكسجينيز لحال وسايت للبروكسيديز لحال وكمان ذكرنا انه I could have اثنين سايكل اوكسجينيز اثنين بروكسيديز انزيم both types each subunit has a small carbon rich knot that anchor the complex to the membrane of the endoplasmic reticulum يعني الانزيمز مثبتة حالها بالسيل ممبرين في عندها بروتين بارت بحيث انها تقدر ترتبط هناك وتظل مثبته بجنب السيل ميمبرين بحيث مجرد ما طلع الاكاديميك اسيد زي كان كونفرتد للاكتيف فورم بدنا نعرف ريجاردينج السايكلو اوكسجينيز السايت لان احنا ادويتنا احنا رح تشتغل عليه السايكلو اوكسجينيز اكتيف سايت بيعتبروه از فيري ديب وذ البروتين اند ات كان ريتش ثرو ا تانل يعني انا المكان الاكتيف سايت اوف ذا سايكلو اوكسجينيز حيكون زي منطقة عميقة يعني زي بدها تكون مدخل لبرميل and during this funnel الأكاديميك أسيد حيصير له activation and inside this funnel of course my drug will work to inhibit this enzyme here just to show you I have two enzyme a COX cyclooxygenase enzyme اكتشفوا with time إنه I have two different types COX1 and COX2 And this is the first time يمكن احنا we will take opposite structure of the enzyme بعكس اللي شفناهم previously. دائما كان الريسبتور في anionic site وكان مركب فيه الكاتيونيك ايون.
دائما الريسبتر كان في اسبارتيك اسيد ومركبي كان في امينو جروب. This time الريسبتر في امينو جروب and my drug will be containing the carboxylic group او الايونيك بارت. اوكي فبالكوكس 1 as you can see في عندي anionic group present in most NSAIDs. اوكي الانسيد كمان فيهم aromatic group and لازم يكون في مسافة between the aromatic ring وال anionic part by around sometimes 2 carbon. اوكي and if we look at cox 2, the cox 2 يا جماعة في عندي extra region او مسمينها side pocket. This side pocket حتسمح لمركبات معينين يرتبطوا معها، ما يسمحوا لكل المركبات. اوكي او بتخليني more selective، يعني لما بكون انا بضيف structure to my drug in order it can bind the cox 2، بهاي الحالة دوائي راح يرتبط مع cox 2، ما راح يكون عنده القدرة to bind للكوكس 1. Okay, it has an extra region فيها فالين، أرجينين and تايروسين. ف in order to know the receptor of cox enzyme سواء cox 1 or cox 2 I have to know that I will have a cationic center and two hydrophobic area. Okay, cationic site لأنه في عندي gonadal group of the arginine. The first hydrophobic area is located adjacent to the cationic center. معناته أنا دواي لازم كمان يكون في عندي anionic group adjacent to the hydrophobic area. The second region lies under and out of the plane. يعني التنتين ما راح يكونوا perpendicular مش حيكونوا sorry on the same level. They have to be perpendicular مش نفس الليفل in order I can get the drug. Okay, second region lies under and out of the plane with the first hydrophobic area and is commonly referred as a trough. Some agents can bind only by cationic center and the first hydrophobic area, or I can will bind with the three groups being found. مشان توضيح كمان مرة، بحكون البايندينج بوكيت تبعت الكوكس انزيم فيها مكان كاتيونيك وفيها مكانين هيدروفوبيك. مكانين هيدروفوبيك. مشان ارتبط انا تو ذا ريجن لازم يكون عندي انايونيك جروب، انايونيك جروب، ولازم يكون عندي ارموتيك جروب. هيك انا ارتبطت with the receptor. اذا في عندي another hydrophobic group البايندينج تبعي حيكون احسن، ولكن واحدة كافية عشان ارتبط انا مع الكوكس انزيم. اوكي ذكرنا I will have دكتورة تعالي صوتك سامعة. عفوا دكتورة، يعني قصدك انه الاكسترا بايندينج سايد بيحدد السلكتيفيتي يعني؟ لا لا بالكوكس 2 حيحدد لنا السلكتيفيتي اني اصير انا مو سلكت بالكوكس 2. ففي لما كنا نحكي بيتا 1 وبيتا 2 سوري بيتا والفا ريسبتر، حكينا كل ما سوينا الستركتشر مور بالكير لانه البيتا ريسبتر اكبر فحيصير بايندينج اكثر مع البيتا وحيبطل يرتبط مع الالفا. هون نفس الشيء، اذا كان الكوكس الدراج اذا كان الدراج تبعتي في فيتشر عندها القدره انها ترتبط بالاكسترا بايندينج بوكيت حيرتبط بس مع هاي مع الكوكس 2، ما راح يكون عنده القدره يدخل للكوكس 1 لانه حجمه حيكون اكبر طبعا. اوكي مش شرط اكبر، احيانا يكون الاورينتيشن تبعتهم باتجاه معين بحيث يرتبط مع كوكس 2 مع كوكس 1. اوكي راح نشوفهم يا جماعه راح نشوفهم، بس اتس نايس انك ليش في عندي انا نوعين في الاختلاف بيناتهم and why they can bind or not can bind. اوكي حكينا في عندنا two hydrophobic region and زي ما ذكرت لكم بالبدايه انه two aromatic region they have to be perpendicular and not coplanar. اوكي and binding to the trough can enhance potency and the ring can't fit into the trough then it bangs in the walls. بالتالي they have to be perpendicular not coplanar. المسافة between the two rings لازم تكون على الأقل one or more sigma bonds. Okay. ترى دي هاي شوي أكثر اسمي. إيش هي اللي فيها مثلا؟ لا تيار وهاي يعني بطحينا إياها شوي. إحنا هيك عم نحكي مس جنرال صار عم نناقش جنرال صار. بحكوا لنا الريسبتر إيش فيه؟ في كاتيونيك ريجن بوزيتيفلي تشارج ريجن وفي تنتين هيدروفوبيك ريجن. بالتالي بالمنطق انا لما بدي اصنع دواء لازم يكون في انايونيك ريجن نيجاتيف تشارج، ونيجاتيف تشارج ما بتجينا الا من الكاربوكسيليك جروب، وعلى الاقل لازم يكون معي وحده ارموتيك جروب.
اوكي بدي وحده اروماتيك جروب كافيه. لكن اذا كان في عندي انذر اروماتيك جروب بيكون البايندينج احسن. لكن يشترط مشان احصل تو اروماتيك جروب لازم يكونوا بيربنديكولار مش كوبلانر، يعني متعامدين على بعضيهم، مش نفس الليفل، مش يعني جنب بعضيهم. اوكي ماشي الحال؟ وبحط اوكي اوكي ماشي الحال. فبعدين كمان بحكوا لنا التو رينجز مسموح ان تكون المسافه بيناتهم 1 اور مور سيجما بوند. اوكي يعني مش شرط تكون المسافه بيناتهم بس 1 كاربون، it could be more and I could have a free rotation. Sometimes انا بامكاني اثبت الفري روتيشن to get less conformer، بالتالي less possibility of structure، بالتالي better binding for my drug. Okay, هاي general rules for the inserts. Now we'll talk about the difference between COX-1 and COX-2. Okay, COX-1 and COX-2. حكينا the overall structure بشكل عام والكاتاليتيك sites both are similar. Okay, في عندي اختلاف واضح في regulation والexpression. الكوكس 1 بصير لها constitutive and its expression is regulated by hormonal signals. Okay, ما رح تكون موجودة all the time. بس هي بصير لها regulation under hormonal signals involved maintaining physiological homeostasis. الكوكس 1 will be expressed in all tissue. Okay. Also كمان الكوكس 1 بصير لها expression دائما. Okay, بالstomach. كفاية لها دور حماية in stomach for mucosal defense and repair. Mucosal defense of course against إذا في عندي bacteria and تصلح لنا المشاكل اللي بتصير بالجي اي تراكت أو بالستومك سوري. الكوكس 2 بصير لها expression نتيجة إذا صار في عندي stimuli. في عندي stimuli بصير لها expression، ما في stimuli ما رح يصير لها أي expression. زي إيش الستيمولاي؟ inflammation and physiological imbalance. Okay. And تصنيع الكوكس 2 بتم تحت regulation مين؟ تحت تحكم الهيدروكورتيزون والديكساميثازون enzymes. Okay. أو modulators. And the COX-2 عندها binding site for steroid but the COX-1 is not. Okay. كمان مرة. يعني بتحكم إنه أمتى بدي أنا أصنع الكوكس 2 هو الستيرويد. إحنا بنعرف الستيرويد بتصنع under stress. اوكي او الانفلاماتوري بروسيس، فبتظهر الستيرويد فبتعطي اوردر للكوكس 2 انه يتصنع. اوكي لكن الكوكس 2 بالاساس موجود بشكل دائم بالبرين اند كيدني. ماشي الحال؟ كمان مره كوكس 1 موجود بكل التشو، موجود بكل التشو اند له علاقه بالفيسيولوجيكال هوميوستاسيس اند كمان موجود ان ذا ستومك. الكوكس 2 لا يتم تصنيعه إلا under stress أو stimulation أو inflammation and it will be produced at that time in order to fix the inflammation and اللي بيشجع تصنيعه هو الكوستيرويد زي الهيدروكورتيزون. لكن في عندي COX-2 enzymes موجودين دائما وين؟ بالبرين and kidney لهم their protective role for the brain and the kidney as well. Okay, هذا هو الاختلاف between COX-1 and COX-2 in gender. دكتورة، على هذا الفورتيزون هو بينعطى بلوك للفوسفولايبيز، كيف يعني انه عم تحكي انه بشجع الكوكس 2؟ بينعطى بلوك للفوسفولايبيز ولا لمين؟ يعني هو بيعمل بلوك لكل الكاسكيد تبعت الانفلاميشن صح؟ مت إذا أخذتي externally أنا بحكي عن واحد عم باخد عن جسمه عم بعطي response. ماشي يعني أنا ما رح أروح على الإنزيم that will be blocked by the cortisone. لا الكورتيزون رح يرتبط مع الكوكس إنزيم مشان يحفز تصنيعه أو شغله بمعنى آخر. okay. طب لما اعطي الدكتوره الكورتيزون اكسترنال ما بياثر على تحفيز الكوكس؟ اكسترنال انت لما تحكي اكسترنال انت فعليا شو سويت؟ انت فاكرين ثيوري تبعت الساتوريشن للريسبتور ونبطل في عندي ريسبونس له الاوفر ساتوريشن للريسبتور بصير عندي ديسنسيتايزيشن. اوكي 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 اتس انذر ثيوري بتصفي بعدين. اوكي
هلا بيفور وي بروسيد، احنا متعودين انه ذا ميجر سايد افكت اللي بتظهر فروم انسد ايش هي؟ جي اي اللي انه هي مشاكل الستمك شو بصير فيها؟ ulceration ulceration او ulceration بالورست كيس سيناريو بصير في عندي perforation ومشاكل اذا الواحد عم يستخدمها بشكل دائم، خاصه مرضى مين روماتويد ارثرايتس. اوكي هاي المشكله احنا جدا ظاهره بالنسبه لنا، لكن بدناش ننكر انه كمان لما باخذ انا كميات من الانسد بشكل مستمر انا عم بخرب الكدني، صح؟ لانه ذكرنا انا في عندي فوكس 2 انزيم حيصير له بلوك بالكدني، بالتالي حصير ما عندي مشاكل بالكدني نتيجه اليوزنج ذيز انهبيتورز. واضح؟ حنحكي شوي على ليه ماي ستمك ويل بي افكتد باي يوز اوف انسيدز. اوكي اول شيء regarding my drug، حكينا الميكانيزم اوف اكشن تبعتهم شو هي؟ الميكانيزم اوف اكشن بيعملوا بلوك للسايت اكسجين. بيسووا ماي دراج ويل بلوك السايكلو اوكسجينيزز انزيم، بالتالي ما في عندي سايكلو اوكسجينيزز انزيم، بالتالي فيش عندي بروستاجلاندين اللي كانت وظيفتها انها تحمي ايش؟ الجي اي تحمي تراك. التشوز الموجودة في طيب المعدة. معناته انا هلا نناقش شغلتين، انا في عندي ميكانيزم بيست وفي عندي ستراكشر بيست سايد افكت. فانا مشكله الميكانيزم بيست عم بمنع تصنيع البروستاجلاندين اللي كان بروتكت ذا ستمك، هاي اسمها ميكانيزم بيست. ذا سكند بروبلم ريليتد تو ذا ستراكشر اوف ذا دراجز، شكلهم ذيس ستراكشرز. حكينا مركباتي اللي هم انسيدز بناء على الريسبتور تبعهم لازم يكون فيهم مركبات كاربوكسيليك جروب. اوكي كاربوكسيليك جروب فاكرينه؟ ذا ستراكشر اوف ذا كاربوكسيليك جروب ذيس ستراكشر. اوكي لانه اسيدك بالانتستين شو بده يكون؟ بالستمك سوري بالستمك شو بده يكون؟ ايونايزد هلا الستمك اسيدك وهو اسيدك بالتالي حيكون ايش؟ ما بصير له حيكون ان ايونايزد. اوكي هيثم it will be ان ايونايزد. اوكي سو لانه حيكون ان ايونايزد بالتالي شيء مش حامل شارج، بالتالي بسهوله حيدخل تو ذا تيشيو اوف ذا ستمك. ماشي كمان مره دواي على البي اتش تبعت المعده اللي هي جدا قليله اللي هي بي اتش يمكن اراوند 2 ولا 3 حيكون ان ايونايزد. راح يدخل لوين؟ راح يدخل لخلايا الستمك. جوا خلايا الستمك البي اتش راح ترتفع شوي، البي اتش اعلى شوي، شو بصير فيه جوا الخلايا الستمك؟ حيصير له ايونايزيشن. بالضبط لما يصير له ايونايزيشن شو صار في عندي؟ صار في عندي زياده في البي اتش لانه البروتونز زادت صارت مور فري. اوكي حيتراكم عندي الهيدروجين ايون بكميات كبيره، لما يتراكم الهيدروجين ايون جوا الخليه بكميات كبيره it will cause cell damage. واضح؟ كمان مره سايد افكتس اوف ماي دراج، احنا بدنا نناقش فكره معينه اللي هي يا جماعه احنا لما بنحكي انه دواي از اسيديك or this is structure based او دواي الميكانيزم اوف اكشن. الميكانيزم اوف اكشن لكل الادويه تبعت الكوكس انزيم متفقين ان هذا انهبت البروستاجلاندين سينثيسيس، بالتالي شو ما غيرت الاستراكشر يا جماعه النت ريزلتس بالسايد افكتس راح تظهر، سواء كنت كوكس 1 ولا كوكس 2 سايد افكتس ظاهره لانه it will inhibit synthesis of prostaglandin that protect the GI tract او حتى الكدني. اوكي سكند بروبلم بالستراكشر، الاستراكشر في كاربوكسيليك جروب، كاربوكسيليك جروب بالانتست بالستمك it is unionizable unionizable، بالتالي حيصير له absorption by passive diffusion to the stomach cells، حيدخل جوا stomach cells شوي حتى ارتفع ال pH بالستمك cells هناك حيتأين، لما يتأين حيسوي لي ريليس لوات لهيدروجين ايون، والهيدروجين ايون تركيز عالي حيخرب لي السيلز اوف ذا ستمك. اوكي كمان وصلت الايديا يا جماعه؟ هاي هي فكره انه ليش انه ماي دراج كان كوز ذيز سايد افكتس. اوكي طبعا احنا وي هاف ديفرنت سايد افكتس اولسو زي البيت ديسفانكشن gastric peptic ulceration ذكرناها acute renal failure susceptible لأنه حكينا I have COX-2 enzyme will be inhibited sodium and water retention and edema analgesic nephropathy sorry
حصير في عندي prolongation of gestation and retention of labor. The hypersensitivity sometimes for certain population and of course we can get GI tract bleeding and perforation. Okay, هاي expected side effect to be seen from the NSAID. بس طبعا هاي side effects يا جماعة for a long term run. مش لأنه أنا استخدمته الأسبوع لا سمح الله كان عندي التهاب أو whatever. لا, تزل المرضى اللي عندهم inflammatory process تمتد لسنوات. Okay. شو أنواع الكوكس inhibitors? We have different type. I will classify them the four classes. Irreversible. والوحيد اللي عنا إياه irreversible هو الأسبرين. Okay, it is the only drug. It is the aspirin. We have reversible competitive inhibitor. We have a slow time dependent. Okay, and we have selective reversible competitive. اللي هم selective المقصود فيهم اللي حرتبطوا مع الكوكس 2. Reversible competitive وslow time dependent inhibition. These one, both of them, they are competitive inhibitor. لكن the slow, إذا كان structure bulkier, release will be slow from the receptor or from the enzyme. بالتالي, it can give me better effect to the receptor. بستخدم كمان doses أقل. With the exception of aspirin, كل الأنسد they are reversible. الأسبرين is non-reversible inhibitor. شو بساوي؟ بساوي acylation for the active site, okay, and sometimes it can be used as prophylactic to prevent a heart attack. حنشوف بعد شوي. Some research بيقترحوا إن the prostaglandin the CNS transmission and raises the possibility of the selection of COX-2 inhibitor to treat CNS function. Okay, the COX-1 حكينا it can work as cytoprotective role بال stomach بال kidney, maintain the integrity of the mucosal epithelium. Inhibit and its inhibition بسبب لي gastric damage, hemorrhage and ulceration. Cytoprotective role in stomach and kidney إلها علاقة بالvasodilatory properties of prostaglandin, enhanced mucosal blood flow. هاي mechanism of action, why do they work as cytoprotective? Okay, the COX-2 إلها حكينا علاقة بالinflammation, fever, pain and if the start and the activation of COX-2, this can lead to inflammation. بالتالي, I have to target specifically COX-2, مش COX-1 enzyme. Okay, هذا اللي بندور عليه nowadays to block COX-2, not COX-1. لكن ندير بالنا خاصة في مرضى الكدني اللي عندهم مشاكل بالكدني. Okay, I will start with the COX inhibitors in general. شو خصائص الكوكس inhibitors in general as a drug؟ ذكرناها أكثر من مرة. The molecule must have an ionizable acid and aromatic ring. إذا في عندي a second non-coplanar aromatic ring, this will increase the potency لأنه حيسبب لي increasing the binding interaction. كل ما قللنا conformer number كل ما كانت البوتنسي أحسن. إحنا حكينا المسافة بين aromatic ring والionizable group it could be 1-2 carbon, لكن this 1-2 carbon لازم أنا أخفف ال rotation around the sigma bond بحيث كل ما كان عدد الconformer أقل كل ما كان البوتنسي أعلى. A 2 carbon separation between the anionic charge and aromatic ring هو أحسن شيء. إذا زدنا distance to 3-4 carbon it can decrease the potency but still I have a drug of course. If we can increase substitution at the aromatic ring, okay, this can increase the potency. أما إذا ضفنا الميثايل to the carbon side chain بقلل عدد ال conformers بحصل more selectivity to the receptor. عادة the more potent drugs they are the S isomers of the NSAIDs. Okay, it could be the S isomer. I have different drug in this classes. And of course, كلهم اعتمدنا فيهم على trial and error to get different compound. The oldest one, المعروفين عنا إياهم هم السلسلات, para-aminophenols, الأنثرانيلاتي, الأرايل أسيتيك أسيد, أرايل بروبيونيك أسيد, البازولينون, and acidic enolic compound. And finally, we have the COX-2 inhibitors. Previously, إحنا حكينا they work as anti-inflammatory drugs, صح؟ Action trial, they could be anti-inflammatory. Through working on prostaglandin. And my drugs command, they sometimes can work as analgesic agents centrally and peripherally. Okay?
and their action results in inhibition of prostaglandin synthesis in inflamed tissue. فبيخفف لي البين الناتج من الإدمة اللي ناتجة from the inflammation. Okay. الأنتي إنفلاماتري حكينا إنهم بيشتغلوا على البروستاجلاندين. بالتالي فيش عندي بروستاجلاندين، فيش عندي أنا swelling and a pain can seen with my drugs. Some of them they can work as إيش؟ Antipyretic. Okay. Antipyretic. ليه؟ مش لأنهم هم بيشتغلوا على الريسبترز المسؤولين على ال temperature of a human، ولكن their action. إيه؟ فازو كونتراكشن في بيت كلب. كملي شرح يا تمارا. ما هم بيعمل فازو كونتراكشن، بيعمل انهيبيشن على الكوكس، فبالتالي بتقل درجة الحرارة، بقل بلد فلو. يعني هاي ثيوري بس ثيوري عجيبة تبعتك. هم بيحكوا لنا بالأكل. بالتالي بتحكم بالهايبوثالاس، بالهايبوثالاموس بالدماغ. بالضبط. هي عن طريق الليبوترينز. أنا شوفي أنا عجبتني الثيوري تبع تمارا، بس هو فعلياً بحكونا لا لها علاقة بالهايبوثالامس itself. okay. بس هو ما بيشتغل على الهايبوثالامس directly ولكن by indirect way، بالتالي it can affect temperature. okay. ماشي الحال يا جماعة. مش كل مركباتي they work as antibiotic صح؟ كلهم بيشتغل as antibiotic بعدين؟ لا مش كلهم كان exact the same antibiotic action. حنبلش with the salicylate. okay. the salicylate the oldest drug being found and it's salicylic acid بعتبروه a natural product موجود في البارك of willow. شو البلو؟ قصة شجرة الصفصاف بالضبط. okay. الفكرة كالآتي انه كان في عالم فرنسي بيعطي ابوه الدواء مشان يخفف منه البين تبعته، and this compound he tried to modify it further to get the newer drug اللي احنا نعرفه nowadays as salicylic acid. okay. salicylic acid ايش هو salicylic acid؟ salicylic acid شايفين مركب عندي يا لعند الاسبرين كلمة الاسبرين، لكن محل ما يكون في عندي انا الايستر في عندي هيدروكسي جروب. this is the salicylic acid. okay. Salicylic acid, as you know, it can cause has a bad taste لأنه unionized طعمه جدا تعيس، وكمان بسبب لي gastric pain ulceration. وبالتالي they try to make منه derivative فسووا له acylation فصار بشكل الأسبرين اللي إحنا بنعرفه nowadays. okay. it become in the structure of aspirin that we know. بس before that حاولوا يصنعوا منه salt. شايفين sodium salicylate. they try to make منه salt بحيث أخفف أنا التيست and the gastric irritation. لما نجح السلسلك أسد as a drug حاولوا يصنعوا مركبات شفيها فيه، وصرنا نساوي bioisosteric replacement. ف we have sodium thiosalicylate اللي هو تحت المركب، محل ما أحط OH حاطين SH إحنا. okay. this drug has been used for the rheumatic fever, the acute gout and in an injectable form. we have كمان المغنيسيوم سلسلات هيكون عبارة عن stable aqueous solution and it overcome مشاكل الGI ulceration. we have also كمان جربوا سووا combination of colon salicylate and this drug has better absorption, high salicylate level for my drug. كلهم على شكل aqueous preparation. okay. كمان they try to do what مشان حسن خصائص salicylic acid. حاولنا نربط مركبين salicylic acid مع بعضهم، صار في عندي مركب اسمه سلسلات. السلسلات هو عبارة عن داي إيستر أوف سلسلك أسد. البينروليت لا، هو عبارة عن سلسلك أسد مع أستامينوفين، يعني دوايين أنالجيسيك. أوكي. دوايين أنالجيسيك attach each other through an esteric bond. السلسلات is insoluble in gastric pH لكنه soluble بالإنتستين. أوكي. بالتالي رح يخفف لي مشاكل الجي آي تراكت. and كمان إمتى بزبط؟ في حالات الهايبر سنسيتيفيتي تو اسبرين. احنا بنعرف انه في سيرتن بوبيوليشن اذا اخذوا الاسبرين بصير في عندهم الرجي رياكشن، فبالتالي مشان اتجنب الالرجيك رياكشن اي كان جيف الاذر ديريفاتيفز زي السلسلات او البينروليت از ريبليسمنت فور اسبرين دريك.
In general, salicylate, they are rapidly absorbed after oral administration, and they can be absorbed from stomach. If we make them an ester, they will be broken down once again like salicylic acid. The metabolism will be through the conjugation with forming ether bond, glycinic, or glycine. الأقل حدوثاً إنه يصير في عندي أنا microsomal hydroxylation بعد شوي بنشوفها. كمان مرة salicylic acid هو natural compound اكتشفوه effective analgesic agents لكن مشكلتي كانت في دائماً بسبب الـ GI irritation ف they try to make منه salt combination ester and etc. المحاولات الناجحة اللي صنعوها هم كمان الأسبرين فالأسبرين it is one of my drug that work على الـ COX-2 enzyme. This drug is slightly soluble in water, absorbed hydrolyzed to salicylate and acetate by esterase enzyme. Okay, السؤال اللي نسأله regarding الأسبرين بأنه احنا اشتقينها من salicylic acid. الأسبرين هل هو drug ولا pro-drug يا جماعة؟ شو رأيكم؟ دكتورة الاثنين مع بعض. برودكت هو برودكت بتقدر هيدرولايز بتطلع السلسلة اللي بتعطي الاكشن اشتغل على ها يا جماعة شو رأيكم؟ درج مع بعض صح؟ It will be drug and prodrug إذا بدي أشتغل على الكوكس إنزيم ماشي الحال؟ دواي نفسه أوكي أسبرين زي ما احنا شايفين بالميكانيزم تحت الأسيتايل جروب حيصير عليها أتاك من الهيدروكسي تبعت الريسبتر تبعت الإنزيم ويصير في عندي اسايليشن من الريسبتر فانا هيك تخلصت من الريسبتر اوكي لكن المركب اللي طلع سلسليك اسيد فذس سلسليك اسيد بامكانه يرد يرتبط مع كوكس انزيم اخر بس ارتباطه الجديد حيكون عباره عن ريفرسبل مود واضح يا جماعه ليه الاسبرين عنده القدره انه يرتبط ريفرسبلي وذ ريسبتر لانه في عنده اسيتايل جروب كان اسايليت بالريسبتر بهاي الميكانيزم هو ارتبط عن طريق الريفرسبل بايندينج كوفالنت بايندينج بس لو جينا نشوف بعد الاسايليشن طلع عندي كمان مره كاربوكسيليك جروب كاربوكسيليك جروب تنطبق عليه الشروط في عندي كاربوكسيليك جروب ايونايزبل جروب وفي عندي اروماتيك جروب هاي بامكانها ترتبط مع ريسبتر اخر لكن ارتباطها مع ريسبتر كمان مره حيعطيني مش كوفالنت حيعطيني ريفرسبل بايندينج فدواي الاسبرين اتس دراج اند برو دراج اوكي لكن لو انا بدي اخذ الاسبرين تتريت امنع البليتلت اجريجيشن شو بده يكون دراج دكتورة كدراج it will be a drug okay لأنه هو نفسه فائدته بالأسايليشن للبليتلتس ريسبترز of course ماشي الحال اتفقنا okay الدواء الوحيد اللي bind to the receptor irreversibly هو الأسبرين okay فبالتالي it is a drug لكن الملوكيول اللي طلعت كمان it is a drug salicylic acid it can bind كمان مرة in a reversible mood to the cyclooxygenase enzyme. Okay? هو الوحيد اللي عندنا اياه as irreversible potent drug, effective drug as well. طيب لو بدنا ناخذ احنا for analgesic purposes كم معيار بده يكون؟ For analgesic purposes 325 ملغ Exactly. For analgesic purposes it will be 325. For platelet aggregation nowadays او بسموها heart protecting 100 ملغ اوكي فذس از ذا ديفرنس الناس nowadays صارت تتوجه له to be used for anti platelet action more than analgesic ليه more than analgesic شو رايكم يعني احنا بيجينا يا جماعه بيجينا صدريه ناس تحكي لنا بدي انا اسبرين مشان معي صداع او معي وجع او انفلاميشن بتمر هيك حالات انا ما بعرف صراحه في خيارات تانية فليش ناخدو أسبرين هو بعملنا إريتريشن بالجي آي تي وجهة نظر يعني أنا في عندي دراج ليس سايد إفكتس بس أنا سؤالي أو حتى بمعنى آخر يمكن أن نطرحه أنا ما راح آخذ دواي فرضا لو عندي إنفلاميشن زي الروماتويد أرثرايتس طول عمري فرضا أنا في عندي إنفلاميشن لمدة أسبوع ليش ما حفكر بالأسبرين يعني يمكن الأغلب يكون في عندنا أسبرين في البيت مشان نستخدمه إحنا آز heart protecting او as anti platelets بس لما نتوجع ما حد بفكر فينا يمد ايده على الاسبرين صح شو رايكم نتناقش انا عم بتعلم منكم احكوا صح دكتوره ما بعرف ليش بخافوا من الاسبرين
هو التوجه بالزمنات كان اسمين لي أسبرين، لكن لما صار عنده protective role كانت خلاص صارت قناعة عند الناس it will be used for الناس تعلموا إنه الأسبرين إنه بس إنه حماية للقلب ما لش أثر تسكين أو antibiotic أو شغلات زي هيك يعني. خلاص صاروا ماخدين، زمان الجيل القديم يعرف إنه الأسبرين مسكن قوي وفعال كان يعني، بس إنه حاليا بس بيعرفوا إنه حماية للقلب يعني ما بيستعملوه لصداع أو لأشي هيك يعني. هيك الفكرة العامة تبعت الناس صارت، الفكرة العامة تبعت الناس. بس الموضوع الأصعب من هيك، إحنا متفقين إنه في ناس عندهم allergy against aspirin، في ناس الأسبرين بيسوي acylation للبلازما بروتين بالدم فبيظهر عندهم allergic reaction. فالدكاترة بالنسبة لهم إنهم يوصفوا لك paracetamol ولا يوصفونا أسبرين احتمال يصير في عندي allergic reaction منه، أوكي؟ فبدور على safest. يمكن كمان هاي could be a point، يعني ما نتبرع، ما نتبرع من حالنا وإحنا في جلسة معينة أو في مكان معين والله ما فيش عندي إلا الأسبرين أروح أغامر أعطيه لحدا واحتمال يطلع عنده allergic against it، أوكي؟ هاي ننتبه لها كمان as well for the aspirin. بس before ما نختم عشان يكون إحنا خطينا كل الأسبرين، ذكرنا الأسبرين will be metabolized حينكسر لا salicylic acid. لما بصير في عندي salicylic acid، this salicylic acid في عنده أكثر من طريقة metabolism. حكينا phase 2 metabolism اللي هي أو sulfation أو glucuronidation أو مع الجلايسين، okay this could be my glucuronic acid كمان it could be the metabolism pathway. الأقل حدوث إن إنه يصير في عندي parahydroxylation مشان أحصل الجنتيسك acid as a metabolite، okay. فالأسبرين if it is being metabolized لازم ينكسر لكاربوكسيليك جروب that will be metabolized further by phase 2 metabolism. في أي سؤال لهون يا جماعة؟ اوكي okay.